مغرت لاما بناديا مومادي مادا طبا طبا هي ثاني دنيا دارشن يا وتي اي مومادي پورے منري شتري غادي كيلانو بابا پڑانا بھیر مومادی نو اے دھنی دکیا شکیا یا آتا اے دھنی آوے بھارے دوارے رمضا رمضا ارے مورے بھومنا آتے جاوے بھائی پڑھنا بھی روزین بھی ماما جی مران بیٹو دیدو تو دیں صحیح بات ہے ماما جی مران اور کلیوگرا سورا پورا دیو ارے ایک بھائی ایک بین رہے ایک مگت مو میرو بھرے جا مو مو کمر میں دی ڈوبو بڑے ارے ارے پڑھنا ایز اگرا ماما ایز کو سبرو بھلو کرے اوزڑی را ویر ہے دڑیو اے مارا اوجوڑی را ویر موما یا وانی اوجوڑی را ویر موما یا وانی I'm not
जय हो दड़िया जय हो।